کرکٹ کلب ملک آباد کے زیر انتظام اور بولی کمیونیکیشن تربت کے تعاون سے مرحوم شاکر مقصودی کے نام سے منسوب آل ڈسٹرکٹ ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ کا افتتاحی میچ قندیل کرکٹ کلب آبسر اور کوہستان کرکٹ کلب آبسر کے مابین کھیلا گیا۔ قندیل کرکٹ کلب نے ٹاس جیت کر پہلے بیٹنگ کرنے کا فیصلہ کیا۔ قندیل کرکٹ کلب نے 17 اوورز میں 10 وکٹوں کے نقصان پر کوہستان کرکٹ کلب آبسر کو 94 رنز کا ٹارگٹ دیا۔ ٹارگٹ کے تعاقب میں کوہستان کرکٹ کلب نے 3 وکٹوں کے نقصان پر میچ 7 وکٹوں سے جیت لیا۔ کوہستان کرکٹ کلب کے کھلاڑی سہیل شعیب کو 31 بال پر 46 رنز اسکور کرنے اور 2 وکٹ حاصل کرنے پر مین آف the match قرار دیا گیا۔ افتتاح میچ کے مہمان خاص کیپٹن چاکر خان تھے، جنہوں نے مرحوم شاکر مقصودی کے فرزند جی ایم شاکر کی بال پر شاٹ لگا کر ٹورنامنٹ کا شاندار افتتاح کیا۔ اس موقع پر ٹورنامنٹ کے آرگنائزر کیپٹن سجاد جی ایم، ٹورنامنٹ کے صدر مدثر پرویز، خازن مجاہد نور، عبدالرحیم بلوچ، عابد وسیم، کیپٹن فدا احمد، شہباز احمد، ماسٹر عطا، زاہد زامر، حمل مراد، محسن کے بی، حافظ عبدالقدوس، مظفر ندیم اور ٹورنامنٹ کمیٹی کے دیگر منتظمین موجود تھے۔ میچ کے مہمان خاص کیپٹن چاکر خان نے افتتاحی میچ کے دونوں ٹیموں کے لیے 5-5 ہزار روپے اور ٹورنامنٹ کمیٹی کے لیے 20 ہزار روپے دینے کا اعلان کیا۔ کیپٹن چاکر خان نے افتتاحی میچ کے ٹیموں کے کھلاڑیوں سے مصافحہ کرنے کے بعد ٹورنامنٹ سے متعلق اپنے تاثرات بیان کرتے ہوئے کہا۔ ٹورنامنٹ کمیٹی ءَ منتواراں کہ مرچی مارا ٹورنامنٹ ءِ افتتاح ءَ ٹاہینتگے۔ اے ٹورنامنٹ انچیں مردمے نام ءَ ایں کہ آئی ءَ وتی پوریں زندگی اسپورٹس ءِ واسطہ وقف کتگ، اسپیشلی فٹبال ءِ واسطہ۔ آئی ءِ آخری زند ءِ آخری ہما چی گوشاں لمحات آ گراؤنڈ ءَ بوتگ۔ دا ماڈل گراؤنڈ ءَ میچ ءِ دوران ءَ میچ ءَ بعد او مرحوم ءِ طبیعت کمو خراب بوتگ ءُ ہاسپٹل شتگ ءُ وفات کتگ۔ او آ مرد ءِ نام ءَ یک ٹورنامنٹ کنگ ءِ بنگیج ءِ مین مقصد ہمیش اِنت کہ رپتگیں مردماناں یات کنگ۔ آئی ءَ کہ کارکردگی پیش کتا، آئی یک ہستی بوتا، آئی ءِ نام ءَ مرچی ٹورنامنٹ چہ ایر کنگ بوتا و یک رول ماڈلے بوتا، اسپیشلی فٹبال ءِ واسطہ یک رول ماڈلے بوتا، آ یک ریفری بوتا و یک شریں ہستی بوتا و یک پنچ وقت نمازی بوتا۔ آئی ءِ ما ہرچی کہ خوبیاں بگوشاں کم آں، ٹیم کٹی، بلے آئی ءِ خوبی نہ کٹاں۔ گوشگ ءِ مقصد ہمیش کہ اسپورٹس مین اد رول ماڈل آں۔ شما گراؤنڈ ءَ کہ ہرچی پیش کنے، ہرچ گپے جنے، ہرچی کہ شمئے ہما ایکٹ ءِ، شمئے باڈی لینگویج ءِ، آ ما بازار ءَ رو سر بی، گونڈو ہما زوراں فالو کناں۔ شما شریں لیب پیش دارے، اسپورٹ اسپرٹ مظاہرہ کنے، گونڈو ہما زوری دیما در کیتے۔ شما اگا گراؤنڈ ءَ کوکار جگہ بی، گڑا نوکیں نسل آؤ کہ کیتے، آ بھی ہمے حساب ءَ چلی گوں۔ او منی ریکویسٹ شما سجینانی گوما کہ اسپورٹ اسپرٹ مظاہرہ بکنے او کوشش بکنے وتی چاگرد ءَ کہ نزیک و گورا ہرچی کہ ہمے غلطیں منشیات و اے چیزانی اچیں مھلوک ءَ را ہمے لت لگتا، آ چہ مھلوک ءَ پہریز ءَ و گونڈواں گیشتر تے گیشتر گراؤنڈ ءَ بیارے و گراؤنڈ ءَ آباد۔ ٹورنامنٹ کے آرگنائزر کیپٹن سجاد جی ایم اور عابد وسیم نے ٹورنامنٹ کے حوالے سے اپنے تاثرات۔ ما منتواراں شاہ دوست دشتی ءَ کہ آ ہمے ٹورنامنٹ ءِ اسپانسر ایں، باقی فٹبال بھی چلگا ہے، آئی بھی اسپانسر ہے، آئی باز بھی بڑی KPL tournament, آئی ساتھ تا وھد آئی ساتھ ہونے کو اسپورٹ توکا، آئی واقعی جہد ستا کرزی۔ اور شاکر مقصودی کہ نام گرے، آئی ما ہمے واسطہ یہ چیز ایر کتا کہ آئی را نوکیں نسل آ بذات یا زندگ بھی بیت۔ آئی وڑیں مردم زندگ کنگیاں، اے وڑیں مردم ہر کس بیت بزانتے آئی ٹورنامنٹ، آئی وڑیں شخصیت بوتا، آئی نام گرگ بہ بیت، اگر نہ بیت، گڑا بزاں سک سک پر خراب ہے، آئی کہ نام چو زندگ نہ بیت کہ اے وڑیں انسان ہے۔ چیا کہ شاکر مقصود یک شریں انسانے، یک شریں اسپورٹ مینے، یک سوشل ورکرے، ہرچ وڑ تو بگو، آ گوں بوتگ، باقی آئی سجے سنگت اتکگا ٹورنامنٹ افتتاح کتا۔ باز جوانیں شریں ٹورنامنٹے، مرچی شریں وڑے ابتدا بو، یک شریں ہستی ءِ نام ءَ شاکر مقصودی ءَ کہ آئی ءَ سجے زندگی اسپورٹس ءَ را داتا۔ من سک باز وشی رسے کہ سجاد جی ایم ءَ ڈان کرکٹ کلب ملک آباد ءَ اے وڑیں ہستی ءِ نام ءَ یک جوانیں ٹورنامنٹے کتا۔ جی ہاں، شاہدوست دشتی ءِ یک شریں کنٹریبیوشن ہستیں، تربت کرکٹ ءَ باز سپورٹ کنگا ایں اور باقی کرکٹ ایسوسیئیشن ءِ ادا مدثر صاحب ءِ اور باقی سینئر ایک پلیئر آں کہ ادا تربت کرکٹ ءَ سپورٹ کنگا آں۔ ٹھیک۔ اے اسپورٹس مینانی وتی ہما اسپرٹ ایں کہ کایاں سپورٹ کناں، دل ءَ وتی مدد بات، گراؤنڈ ءَ آباد کناں، چونکہ خاصیں سپورٹ سرکار ءِ نیمگا نیست ایں، باقی ہر یکے وتی مدد ءَ چہ